نبشتہ یک تھراپی یے، بزاں علاجے۔ چوناھا ہچ چیز بے سبب و بے منصوبہ نہ بی۔ مئے مرچیگیں جاور ہر وڑاں، وڑے نہ وڑے اشانی ذمہ وار ما وت ایں۔ چون و چتور ما وت ایں؟ ایشی پسو ءَ دنت مئے کمیونیکیشن ءِ نظام۔ کمیونیکیشن بزاں رابطہ، نزیکی۔ اے و راستے کہ کش و کر ءِ ماحول مردم ءِ سرا الم اثر کن۔ ایشی لہتے مثال ما چوش زرت کنیں کہ لہتے مردم مئے چاگرد ءَ چنچو تیز و چالاک اَنت و ہردیں چوشیں مردمانی بابت ءَ تو گپ کنئے، گڑا یک پسو اے رسی کہ اشانی پت و پیرک سک تیز بوتگ اَنت۔ لہتے علاقہ و ہندانی مردم انچو چالاک اَنت، گوشئے آیانی زبان گوں سپائیں روگن ءَ ششتگ اَنت۔ مردم ءِ چیرا پترگ، توسیپ ءَ ہچ لج و میار نہ کناں۔ ہمے وڑا لہتے مردم چہ کٹم و خاندان ءَ تیز نیاں، بلے آ چہ تیزیں سوسائٹی و سرکل ءَ در اتکگاں، پمشکا سک تیز اَنت۔ بلے اے و درس ڈنی رابطہ اَنت۔ یک رابطہ یے چہ انسان ءِ اندر ءَ ودی بی و ہمے کمیونیکیشن مئے ہر وڑیں جاورانی اصل ذمہ وار اِنت۔ ایشی ءَ گوشاں انٹرا پرسنل کمیونیکیشن، بزاں گوں وت ءَ رابطہ، وتی گوما گپ کنگ۔ مئے مرچیگیں جاورانی یک مستریں سببے ہمیش اِنت۔ ادا یک گپے چہ پیسرا ساپ و کلیئر بہ بی کہ من سوبمندی و بے سوبی یا نپ و تاوان ءِ گپا نیاں، پرچا کہ سوبمندی ءِ توسیپ ہر کسی گورا دگرے۔ کسے کرپشن کنگا، دروگ بندگا، چرپ زبانیا و چیرا پترگا سوبمندی گوشی۔ کسے وتی ضمیر ءِ زندگ دارگا، وتا یک کر دارگا، وتی سربرزی اصل کامیابی سرپد بی۔ پمشکا اگاں تو پاکستان ءَ پیداک بوتگئے، اے کرپٹیں نظام ءِ تہا ساہ کشت نہ کنگا ئے، و تئی کش و کرا تئی وڑیں مردم چہ تو گیشتر و مستریں جاگہ اَنت، آ تئی دستا نہ اِنت و تو میاری ہم نہ ئے، بلے چوش ہم نہ اِنت کہ تو سرجم ءَ بے میار ئے۔ پرچا کہ تو چہ اولی روچ ءَ وتی دماگ ءِ تہا اے جاگہ داتگ کہ پاکستان ءِ نظام کرپٹ اِنت، بزاں ہراب اِنت۔ اے مردم کہ اے نظام ءِ بینیفیشری بزاں نپوار اَنت، اے شریں مردم نیاں۔ چہ ہما روچ ءَ تئی اگل و ہوش ءَ ترا اے سگنل داتگ کہ چہ اشاں وتا دور دارگی اِنت۔ او انگت ہم تو دور ئے، بزاں تئی سوبمندی ہمیش اِنت۔ آ مردم کہ نپوار اَنت، آیاں چہ اولی روچ ءَ وتی دماگ ٹرین کتگ و گوں وتا ہمے گپ کتگ کہ اے نظام پہ آیاں یک نعمتے۔ ادا ورگ و چرگ اِنت، بس سوار بو و ور گوں۔ بیا ہمے مردماں جاورانی حساب ءَ چاریں۔ چہ مرچیگا 10 سال پیسر بلوچستان ءِ جاور چو سر ظاہرا آشوبی رنگا اتاں۔ ہمے مردم کہ مرچی اے نظام ءِ کرپشن ءِ مستریں نپوار اَنت، اشانی تہا بازیں بلکیں گیشتر آ وہدا آشوبی بوتگاں۔ و انچوش کہ مرچی لہتے مردم چہ اے کرپشن ءِ نظام ءَ ڈن اَنت، اے مردم آ وہدا ہوں چہ آشوبی اوگاماں دور بوتگاں۔ انچوش کہ اشاں انوں ہچ سمجھا نیایگا اِنت، اے مردم آ ٹیما ہم ہچ سمجھا نیاتکگا۔ آ دہر ءِ مخلصیں راہشون جنگ، بیگواہ کنگ و درانڈیہ کنگ بوتاں۔ جاور مٹ بوتاں۔ اے مردماں ہم وتا مٹ کو کہ آ دہرا نپوار اتاں۔ منی و تئی گندگا گڑا اے ہچ کمیٹڈ نہ اتاں، بلے اصلا ہمے گوں وتی اصل مقصدا کمیٹڈ آں۔ اصل مقصد و اصل کمیٹڈ بوگ اشانی گورا ہمیش اِنت کہ ہر وڑیں جاورا وتا ہوار کن، وارین چارین، نہ سکاں سیریس بہ بئے، نہ بائیکاٹ بکن۔ نوں کسے اے جست کن گڑا اے شریں کارے؟ اصلا ہمے شر و ہراب ہم ہر کسی وتی کرا دگہ معنی داری۔ بوت کن منی و تئی کرا اے ہراب آں، بلے آئی کرا تئی نابودی، یک کر بوگ، ہوار نہ بوگ ہراب اِنت۔ و ہر چاگرد ءِ وتی لہتے راہبند و راجدپتر ءِ وتی شاہیمے کہ آ انساپ ءَ وت کن۔ کئے زندگ بیت و کئے گار، ایشی راجدپتر وت مانا کن۔ برے برے ما اے گپا الم جیڑیں کہ یار چون کسے وتا پدائی کت کن، وتی ساہ ندر کت کن، اے و سک گران اِنت۔ اصلا گپ پدا کہ ہمے انٹرا پرسنل کمیونیکیشن ءَ۔ آ مردم ءَ گوں وتا ہمے گپ کتگ کہ آئی ءَ اے کار کنگی اِنت، آئی ءِ گورا زندگی، مال، وشی، دنیا ہچ مانا نہ داراں۔ انچوش اگاں ما اے وڑ ہم بگندے باز براں گپ کنیں کہ یار پلاں مردم ءِ وڑا مردم چون بے غیرت، دلار یا کرپٹ بوت کن۔ اصلا ہمے بے غیرت، دلار و کرپٹیں مردماں ہم گوں وتا ہمے گپ کتگ کہ آئی ءِ سوبمندی ہمیش اِنت۔ آئی ءَ ستر ہرچی بگوش، آ گوں وتا چی گوشگا اِنت، اے مستریں بستارے داری۔ گڑا اے کمیونیکیشن یا رابطہ ما گوں وت چون کت کنیں؟ اصلا اے رابطہ مئے گوما ہر دمان، ہر ساعت بوگا اِنت۔ بلے انگت اوں ما ایشی ءِ سگنلانی پٹگ ءَ سر سر جنیں۔ ہمے انٹرا پرسنل کمیونیکیشن ءِ سگنلانی پٹگ ءَ مردم صوفی ہم باں، درویش و ملنگ ہم باں، کوہ و گارانی تہا ہم رواں، سادھو سنت ہم باں، و شرابی، نشائی، چرسی و گنڈا ہم باں۔ گڑا جست پدا ہمیش اِنت کہ ما وتی جاورانی ذمہ وار وت چون بوتیں؟ پرچا؟ پرچا کہ ما گوں وتی دماگ ءَ چی گپ کنیں، ہمے مئے جاورانی راہ و دراں پچ کن۔ یک جستے گڑا ایش اِنت کہ ما گوں وتی دماغ ءَ گپ کنیں یا دماغ گوں مارا گپ کن۔ بلے مئے اصل بنگپ اشا کہ نبشتہ کنگ یک تھراپی یے، یک علاجے۔ نبشتہ کنگ چی یے؟ یک کمیونیکیشنے، یک رابطہ یے، او ہر وڑیں رابطہ ءِ بنگیج چہ وتی دل و دماغ ءَ بی۔ گوں وت ہر گپے کنئے، اے سرجمیں مشین کہ ما ایشی ءَ را جسم گوشیں، ہمے وڑا کار کن۔ چی ہراب و چی شریں، ایشی ءَ ہر کس زان۔ اصل ءَ شری و ہرابیانی مانا چہ پیسرا گیشینگ بوتگاں۔ او اگاں کسے انچو کمیٹڈ ایں کہ آ اوپار کت کن، گڑا سید ہاشمی ہم بوت کن۔ یا کسے بلوٹی سرفراز بگٹی ہم بوت کن۔ یا منی و تئی وڑا ہم بوت کن۔ اے تھراپی بزاں نبشتہ کنگ یا گوں وتا گپ کنگ ءِ ہنرا بزان ئے تو ہما رنگ ءَ بلوٹ ئے، پہ وتا ہما راہ و دراں درچت کنئے۔ اگاں اے تامر تو گڈسرا داں چار ایت، گڑا وتی کمنٹ ءَ الم بدئے، اختلاف بکن، تپاک بکن، یا اگاں دگہ سیمی راہے استیں، بیا ما آئی ءِ سرا گپ کنیں۔ من کہ تانا باں، اے بنگپ ءِ اے چارمی تامر ایں۔ اولی تامر من وسرا انچو یک تجربہ یے کت و یوٹیوب ءَ ایر کت۔ نہ ایشی ءِ لنک من دگہ جاگہ ءَ شنگ کت، نہ وتی اسٹیٹس ءَ اسٹوری کت، بلے انگت اوں چاراں کہ چارگ بوتہ۔ ایشی مانا ہمیش انت کہ ایوک من تانا نیاں۔ گڑا بیا اے تانائی ءِ سفر ءَ کہ ما درست تانا ایں، دیما بران کنیں و گوشیں ما کہ تانا بئیں۔